او منا امید ایں کہ آئی ءِ ٹیم کیچ ءَ را انچو کہ نامدار ایں، انگتا نامدار کناں۔ ما سرپد بیں کہ لیب و گوازی انسانی زند ءِ بہر ایں۔ کلچر و دود و ربیدگ انسانی زند ءِ آدینک آں۔ او کیچ اے وختی نہ صرف سیاسی پڑا بلکیں اسپورٹس بہ بیت، وانگ و زانگ بہ بیت یا کلچر بہ بیت، شعر و شاعری بہ بیت، کیچ چہ درسیناں باج برتا۔ مرچی مارا وشی ءِ گپ انت کہ کیچ بلوچستان ءِ توکا وانگ و زانگ ءَ 62 فیصد انت و اولی نمبر انت۔ او 63,000 مئے بچکاں، 62,000 مئے گونڈیں چکاں۔ بزاں بچک و جنکانی تعداد برابری ءَ روگا انت۔ من ادا استاد نشتگ انت، درسیں استادانی گوما، چکانی گوما دستبندی کہ شمئے کرا بغیر وانگ ءَ وادوں ٹیکنیکل و کوالٹی ایجوکیشن ءَ وادوں کاروبار ءَ چہ علاوہ مئے کرا بہشت قوم دگہ ہچ راہ نیستیں۔ دگہ راہ و در بنداں۔ ما اے ملک ءِ توکا پہک و پلگاریں زندے لوٹاں، عوام ءِ طاقت ءِ سرچشمہی ءَ لوٹاں، پارلیمنٹ ءِ بالادستی ءَ لوٹاں۔ و ما سرپد بنت کہ دنیا ءَ جمہوری رہبندانی دیما سماج دیما شتگ انت۔ من ڈی سی صاحب تئی باز منت واراں، تئی اسٹاف ءِ، تئی سنگتانی۔ او گوں تو یک دستبندی کئیں، سرکار ءَ سجیں زر شمارا داتگاں، کم و بازی پارک ءِ خیال ءَ بدار گوں۔ چیزی منی داریں، چیزی توئے دارے، چیزی میئر صاحب ءِ، چیزی مئے چیئرمین صاحب و ڈپٹی چیئرمین نشتگے، واجہ شمئے اے پارک شمئے ہم استیں گوں۔ پرچا حقا کہ کیچ ءَ نندی تو ہر علاقہ ءَ بہ بی، آئی وتی بہرا بایدیں، اے مئے گوں شمئے بنزیاں ایں۔ او من کوشش کیں کہ پارک ءِ حوالہ تئی گوما یک روچے میر عثمانی گوما واجہ میئر ءِ گوما بننداں کہ ایشی ءَ را ما چون بہتر کت کو کناں۔ گوستگیں سالا ما 2 کروڑ روپی داتا، بلے شے کہ ما مرچی چارتا بازیں کار لوٹی۔ چون نہ کہ شما وتی کاراں شر کنے و پدا اے پارک ءَ را یلہ دیئے۔ شمئے منت واراں واجہ۔